سلام سلام طعنا هبلي ناي سنايزن خلو تخاتلتي يوتيوب channel كمي لخم كمي تخونو كمي نبزا ساعت زي بصيحكم أنا سلامية إغزابير مسكن سلام كتخونو ناي كل جزء تمنيتيو كم تلمون لو channelي حدش تمزلهم لايك سبسكرايب بمقار بيتساب كنيكم بيتساب زخونكم دما هانا زي زخانا رئيتكم أي فلين ناولكية بحق يغرطع بزح تفيلة أجت أمغعك سرح سلا الهوانا ممتاز سلا زعبيني ناي بيتها سلا زير خوكي نشتن تفيلة زلهنا كحزقنا يتفز خون يتفن نالكو بزح ولا فيديو تزنجي لهنا كلمة زينة كولكم ميدا اللي لما عند تدما بحنتي بتلي لان احنا لدق أنستيو أو سدتني ركب دق أنستيو أجداسي زخنت مخري زولكو واحد زي مسئية زلهنا أوزي سوشيال ميديا بچون بزح نجار عندنا نرى بزح نجارنا نعزل لنا نخونا إذا حفتنا أوزي أوسئلي كم بملك جير مسئية زلخ حفتنا أو سدت كابت سدت عسرت شو عمت جيرة لا قالوا مي كتبلكن جنا عدتي أتيت وتحلفة ودما أو زعدي تقودي أب الزبيل شرنا تبهالت يا كنيا رئينا ياخن كونا بزح لحساو لا برسنا بزح حساو مزيلنا خو خونيو لو عليكم قال الله يخليكم اسم الله سيدنا كالأثون استفعل ليو أو زي كم صحف تريو للزل خندما بزعبا نحنا دقا نشتيو أو مسنا زلنا تقداس النت زنا قرو صحف ون علو يوم مالتنا نشتن مسأتم جيرة حدا من الاختخام محلال فلكن يدلي حواتي معري أنا كاغاتن فليت ليكونكس تلو فلتنا يس من مخاخاري تي أنحنا الفلتنا يسي من مخاخار من نجار نحنا اللي طقمنا نقاسي متحق جاز إيمو سخاتن بزخال كنا تزاروا أنا وتزخال وخنا جركنينا نايزة حفتنا هوت كنا حسوا خلنا بتعمازي خبدي ولي نشتن لا حلنا أنا لمز كله نجر عسرت شو عملت أكل أو سدت ما نيقال نستيت عدم كلاتنا نفلطه قالنا أنا زلوا تصعنوا أبيت سبنا زلوا وي أو زعدي نحلفه هوت كلات ناس حد لي حد إجزابهر نا قال إسباي فلتنيو حد إجزابهر أملاخ يفلت إحنا نتعني شو كامنا حلفنا تهولك ندلي إيه السام جمران إذا حفتنا إجزابهر أملاخ نسنا تاريو فتزيد حلف من قصة سمي وارسا نسترفنا أحواتي معري كبعلتنا جمرجن كنت أغلنا سدت مجمر دايم بي مودعتها ولنيو سدت لما أنتي حدش حسات حسب ناقا حدش حسات حسب لبن سعرن نحدري وكلنا بتلي دق أنستيو أحواتي كبعلتي جمرو أنا الحدي كمكر لي كونكس كبعلتي جمرو بزدخ أهلنا متن كنت كم زلنا بتلي أو سدت حاوي بلنا حفتي بلنا مالتي بيتي سودس إنه خوينا جن حاوي حفتي أيكوني لأخال خونا خاوز عد لأخال خونا قطعنا خاينا مستي أدوانا وقلنا زيلا عيا تقوليت انكدوي الكيلة عيا تبنا ويدي ما سارحة تقرر لهم تنايك قدم هي وسنورنا يو أيكوننا نزلنا حزي كفتنايك قدم زنورنا يهي وتوزينا لوعلتنا للاقان قهول دقنا لمساي هيوتنا لسدرا بيتنا كانوا لنا نسرح زلنا مو مسون دحرنا يكساخعي ويدي ما سخوخون اللي ايو إلنا أبرأسنا مصينا يخوينا خام قديتها كنسرح كنت انقاق لنا بتلي أبطعنا ناس خرص كنقبل لنا نحامن كسراح حكمنا خدلوا نحكمنا كم يوم زقورو كم يوم زهو أو سعود حكايم يلي بزل فشقوا المخنيات بزحت دق أنستيو حواتي سينا ينا يقود هاينا كاو حامن كحكمنا تخلى خلقات عنا سلالخونا تعنا كنحلل لنا كاو نسرحو الصراع عما قاقبا معلتنا بخامي نجمر معلتنا بخامي نودو أو هوتنا زقاطنا ما نيو نقر تقوانفوتات كما أمنت حزن زي هندو تومت مالتي هندو تومت
ካብኡ ሓሊፉ ሃንደበታዊ ምስኣን ስራሕ ምጻእ ተጽዕኖ ናይ ቤተሰብ ሰሪሕካ ገንዘብ ክትእክብ ከለካ ኩሉ ግዜ ልጎደልነት ልመስሎም ኣብዚ ዓዲ ክሰርሕ ኢልካ ንእሽተን ድንጉ ብትብል ብዕድመ የማሩርካ ቆልዓ ተለካ ቆልዓ ሓዲክ ክብልካ ተይልወልድካ የወልድክ ይብልካና ብዙሕ ተጽዕኖ እዩ ዝመፀካ ካብ ኣብ ዓዲ ኮይንካና እቲ ዓዲ ዘሎ ሰብ ኣየርድአካን እዩ ማለተይ እቲ ኣንሕና እንደና ንሰርሖ ዘለና ኣንሕና ንደኽሞ ዘለና ግን እዚኣ እኮ ከምዚ እኮ ስለልኾነት እኮ እያ እዚኣ እኮ ክትመልእ ደልያ ኢሉ ምስ ንሽቶን ኣየረድኡና እዮም በቃ ብቻ ሓንቲ ረዲቶም ታናዓልተውና ተባልተው እዮም በተለይ ተስኢኖም ክሻብታ ልረክብ ይሕንክስ ዝበሃል ክሻብታ ዝረኽዋ ብቻ እዮም ካብኡ ልየውለድ ስለናህና ግድ ኣይሰጦምን ናተላ ስለ ሕማቕ ምዝራብ እዮም መብዛሕትኡ ግዜ ለተኮርና በተለይ ሓደ ተታዕዝካዮ እናተኸብለክ እንደየ እዚ ነገር እዚ ናይ ምጽዋር ቃዕሚ ክልና እንድሕር ኮይኑ መጀመርያ ካብ ጥዕና እዩ ዝብገስና ጥዕናና ክንከታተል ኣለና ክብለክ እንደለየ ኣብ ሰዓትና ክንበልዕ ኣለና ኣብ ሰዓትና ክንሰተ ኣለና ኣብ ሰዓትና እቲ ሰብነትና እንደልዩ ኩሉ ከምቲ ንቤተሰብና ንሕዋትና ንናጋብ ንገዛና ክነማልእ ኢና እንደልና ንሓስቦ ነገር ኣብ ነብስና ክነማልእ ኣለና በተለይ ኣብ መመጋገባ ኣብ ፀሓይ ምጻእ ኣብ ጥዕናዊ ትኩረት ክንገብር ኣለና ክብለክ እንደለ ኣሕዋተይ ማዕረይ ኣብ ጥዕናና ትኩረት ክንገብር ከለና ቀዳምነት ተጠቀምተ ንሕና ኢና ማንኛው ብቀሊል ምክንያት ክንዳኸም ኣይንኽእል ዋላ ብስነ እምራዊ እውን ክንዳኸም ኣይንኽእል ኢና እንድሕር ናይ ዳ ጥዕናና ለይንከታተል ንሓምም ኮይንና ምግቢ ዘይንበልዕ ኮይንና ማይን በኣግኡ ዘይንሰቲ ኮይንና ውልቃዊ ፅሬትና እንድሕር ዘይንከታተል ኮይንና ግን መጨረሻና ለኣና እዩ ብስነ ልቦና ንጉዳእ ካብ ብስነ ልቦና ሓሊፉ እውን ከምዚ ብጥዕና እውን ንጉዳእ ማለት ነው ንስ ብስነ ልባዊ ክንብለ ከለና ኩሉ ግዜ ገነፍነፍ ክትብል እንድሕር ኮይንካ ናይ ባዕልኻ ሰዓት ግዜ ክልየካ ኣሎ ትዕርፈሉ ትወልዐሉ ትሕፀወሉ ትኽደነሉ ግዴታ ዋላ ቅድሚ ሳቶም ትኾን ዋላ ቅድሚ ዕራዊ ሃልዩ ግን ኣፍታ ናይ ባዕልኻ ትርፊ ሰዓት ወይ ድማ ትርፊ ደቂቃ ዘለትካ ኣፍታ ትሕልፈላ ክትከታተል ክልየካስ ኣለዎ ኢለ ዝሓስብ ኣሕዋተይ ማዕረይ ክልየና ኣሎ ምክንያቱ በቃ ክዳውንትና ቀያየርና ኣለይ ለበለ ነገር ኣብ ክላስና ኮይና እኳ እንዳሕር ክንገብር ከለና ሕሊናና ብጣዕሚ እዩ ዝህደስ ዘይህደስ ኣይኮነ ጥራሕ ጥዑም መብላዕ ብቻ ዘይኮነ ጥዑም ምስታይ ጥዑም ክዳን እውን ግዴታ ኣይኮነ ናብ ሶሻል ሚድያ ወይ ክንወፅእ ወይ ሰብ ክሪአና ኣሎ ወይ በቃ ሰብ ቦታ እንድሕር ሃሊና ኮይንስ ብዝተኻእለና መጠንሲ ልባዕልትነት ክንከውን ኣለና ክብለክን ይደሊ በቃ ቀዳምነት ትኹረትና ከዓ ኣብ ጥዕናና ኣንሕና እንድሕር ሃሊና ኢና እቲ ናናጋ ሕልምና ዝክህሊ ዝኽእል ኣንሕና እንድሕር ሃሊና ኢና ወለድና ክህሊ ዝኽእሉ ኣንሕና እንድሕር ሃሊና ኢና ውላድና ክህሊ ዝኽእል ኣንሕና እንድሕር ሃሊና ኢና ሎሚ ዝዘራእናዮ ናጋ ዓፂድና ፍረ ንረኽበሉ ማለት ንኣብነት ተሰዲትና ንሰርሕ ኣለና ሰሪሕና ጉልበትና ዘስናሉ ገንዘብ ናጋ ዓዲ ኸይድና እውን እንወልዖ እንነብረሉ እንሰርሐሉ ከም ድሌትና ክንቀሳቀስ ስለሰይ ጥዕና ተድልየና እዩ ጥዕና ተዘይብልና ግን ልሰራሕናዮ ገንዘብ ኪሳራ እዩ ለመሐከመ እዩ ዝኸውን ኣጋጣሚ ኣብዚ ሓመምክን ሕክምና ለይከድክን ተነይርክን በቲ ኣነ ልብለክን ለኹ መልእኽቲ ኣይርድአክን እዩ ሓመምክን ሕክምና ተኸይድክን ግን ክንደይናይ ኣብ ሕክምና መጀመርያ ሓሚምካ ወይ ድማ ስምዒት ናይ ሕመም ተሰሚዕካ ኣብ ዳዕረው ኮይንካ እሞ ላብ ሕክምና ክትኸይድ ከለኻ ኣብቲ ሕክምና ክትከድ ከዓ ምሽዋር ወይ ድማ ላብቲ ሕክምና ዝወስደካ ክትረክብ ክትደሊ ከለኻ ክትስእን ከለኻ ኣብኡ ከይድኻ ናይ ልለው ናይ ቋንቋ ሕፅረት ድንጋፄ እቲ ናይ ቋንቋ ሕፅረት ከም ዘሎ ኮይኑ እቲ ምድንጋፅ ተጓንካ ምሳኻ ቋንቋ ትግርኛ ወይ ድማ ልዛረብ ነቲ ቋንቋ ካናትካ ልዛረብ ሰብ ክደይብልካ ክትኾን ከለኻ ቢያንስ ናይ ሃይማኖት ልኽተል ሰብ ለይብልካ ክትርኢ ከለኻ ክንደይ ናይ ከም ልሕምም ክንደይ ናይ ብውሽጥኻ ካብቲ ቃንዛ ናይ ሕማምካ ኣሎ እቲ ናቱ ስእነት ሰብ ከም ዝሕመካ ልፈለጠ እዩ ልፈልጦ እዚ እንትን ሓየም ክንደይ ትፈልጣ ግን ሃይጠና እንትኸታተላ ኣንሕና ደቂ ኣንስትዮ ኩሉ ግዜ ሄድፎን ስለንጥቀም ሄድፎን ጉዳት ኣለዎ እዩ ኩሉ ግዜ ፀሓይ ስለለይ ንወፅእ ና ቫይታሚን ዲ ሕፅር ከጋጥመና ይኽእል እዩ ቫይታሚን ሕፅር ከጋጥመና ዲ ተጋጢሙና ከዓ
أزوي حدا جنيا أي واحد دين كجات منا يخلي واحد دين تجات منا خاعة نايد خام لبي خجات منا يخليو نايد نستفعل عليه نجارنا أو ساعتنا مجي أو ساعتنا معي كنركب علنا قدامنت أو تعنا ناخن جبر لنا كورات حواتي حق دخام يجي لك كتحسوا خلها مالتي دزين كنجبر نورو لمشناف ناقال حشة نجر لمركاب سلالخنا بستخقالنا متن كنت انكرنينا بستخقالنا متن كنجب زندلنا سنة لبونا أنا أول كنمهار لنا أزوي لأنا الحجوزنا نجرات لأنا الحجوزنا فيديوهات كنرأي لنا كل حلفه قدام النت قالوا له نورك نجرندو قدام النت كعا سدت كام زل خوينو سدت كنقبل علينا مجمرة نسرح سرحون تقصرنا هوت كنقبل لنا بحلنا أنا مخنياتو سرحنا لبعلتنا نحنا جنزب كابدلنا جنزب كنركب لحدنا كنسرح كم زلنا كنفلت لنا أو هوتنا كرسع زي دلخن زي ندلو نجر كمدم تخجبر لكن جن صلاتنا إياه صلاتنا صلات بتشايا صوم ترخيب كام جيزة الليكا وإذا ما تصوم البيت الليكا صوم እግዚአብሔር አምላክ ይحግስكن እንድሕር ናይ تصومሉ بيت زيلካ ኮይንካ ምግብ ባዕልትክን ትሰርሓ ኮይንካ ኣስከደ ትነብረሉ ሆን ግን ኩሉ ግዜ ጸሎት ባዕልትክን ግበራ ኢኽን ኣሕዋተይ ማዕረይ ኩሉ ግዜ ጸሎት ባዕልትክን ግበራ ባዕልትና ክንገብር እኛና ካብ ባዕሊት ጀሚሩ ማለት እዩ በቃ ቀዳምነት ምግብ ለዓም ኣይስተያ እየይለክን ግን ቀዳምነት ዘድሊ ነገር ጸሎት እዩ ላይ እግዚአብሔር መምልካት እዩ ተኺልካ መስጋድ እዩ ካብ نفرق حدا ساعة نفرق 2 ساعات كوفيلك كتجنا 3 جيزة 4 جيزة እግዚአብሔር አምላክ ኃይልን ጉልበትን ተይውና ካዓኸውላ ዓቀቢ ሰግድ ላብ ሰግድ ለወል ሰግድ መንፈስ ቅዱስ ኢልና ክንሰግድ ኣለና ኣሕዋተይ ማዕረይ ክፉ መንፈስ ከዓ ኩሉ ግዜ ናትና ጭንቀት ናትና ድኻም ስለለደሊ ኩሉ ግዜ ንሕና ከዓ ክርስቲያን ስለዝኾና ብክርስቶስ ክንብርትዕ ክንጥንክር ኣለና خبلكني دلي بحق بزح زرا بزح لكم كونه ግን ለአና ከጠቅመና እዩ ዘልኩጎ ነገርዩ ኣብ ህይወትና ክንጥንቀቀሉ ዘለና ነገር ተዛሪክን ዘለሁና ለማዓንቲ እዚያ ትመስል መልእኽተይ ካሊ መዓልቲ ከዓ በኻሊ ቪድዮ ክመፀክን እየ ክሻብ ስግን ሰላም ኩናለይ ኣብ ዘለኹኖ ስደተኛ ኣሕዋተይ ማዕረይ ከመይ ዘለኽን ስደት ዘለኽን እግዚአብሔር ኣምላኽ ንኹላትና ፀሓይ ጽላል ይግበረልና خبلكني دلي ሰላም ንዓኽን